نسنبت 29 تحساس زيت دالو على توزينات تزلكم متسلقوا بقدامنت أرئيس زينا بريزيدنت جبتي أب مونغو إثيوبيان سوماليان زيت تبت حسم بغربة يكتاتلو خمزلو حبيرو ترامب أب زيت تفلالي هاجرات نزمت وسمويه ناي أمريكا فيزا كم زدقف قليتو أب أمريكا جزا زي بلو من أب جودنا زحدون سبات لعلي شعات 270 شه بتسيحو أب دوب كوريا بحدقا نفاريت 270 شعات سبات مويتهم زي خبركم تخاتلتي أزن كالن زيده سسمي دباتي زلكم متسألخو كساب موداتا مسايك تسألون دحاتتكم أبزا چانال دمانا يوترو تخاتلتن خود كونو سابسكرايب لايك بمقوار هنا يدول ملكت كتوقو بخبري عجمكم بريزيدنت جبتي أب مونغو إثيوبيان سوماليان زيت تبت حسم بغربه يكتاتلو خمزلو حبيرو بريزيدنت جبتي عبد الفتاح السيسي نتي مونغو إثيوبيان سوماليان زلو سمع بغربه يكتاتلو خمزلو قاليتهم السيسي نزيز قالت أمس بريزيدنت فرنسا إيمانويل ماكرون بتليفونها بزجبرو الزرب مع كنزينة أنا دولو حبيروم بريزيدنت جبتي بدلاين التركي مونغو إثيوبيان سوماليان زيت تجبر السمع بمتقاس تسمع أبك أرنا أفريقيا سلام مرجان كمت تسفى الوخبل بيت صحفتو تبتيوم بريزيدنت السيسن بريزيدنت ماكرون تمال قدام كل التعوزم دنان كونتات أرنا أفريقيان غازان سوريان بزملكت بتليفون كم زيت تزراربو يقلت قدامي مينستر إثيوبيا أبي أحمد بريزيدنت سومال حسن شيخ محمود كرمي حيدة سموناتنا بتركب مخاد سمع أنكرا كم زفت كريم السيسي نز سمع بكرنا أفريقيا مرجع كمون أقراوي حق خختل يخلي زبل تسفى خمس اللو مربع حبرته أنا دولو قليتهم بريزيدنت مرجع كرنا أفريقيا هقراوي ناتنت جبسن زت أساسوري خبلي تقسم السيسي نسوماليان مرجع في سرحو خمس اللو بمتقاس أزدقف بخلت أوزم دناتات وي بتلأخو عقب سلام حبرة أفريقيا كم زخون اسمير لهم بريزيدنت فرنسا إيمانويل ماكرون زحلف سامون نابا أديس أبابا بمخاد مسكداي مينستر أبي حمد كم زت تمخروز كريم حبرة أفريقيا سوماليا دقفن من رجعان تلوخو أو سمع عقب سلام حيلي أبا حدش عامة أوروبا كوافر تثبيتي جبر أبز حج وانا بسوماليا توافير زولو عقب سلام آتيميس كاب إثيوبيا كينيا أوغندا بورندن جيبوتن بزمت وسراويت زغمايوم تعقب سلام حيل عطوق جوجل الشباب زفت امزلو متقعتات خكتاتل صنحيوم سومالا باوسم نزغطلتلوخو عينتي هاجر كم زوافر سراويت كتمرص حلافنت كلوان كله إثيوبيا بزي تلوخو كتساتف ليه ايتساتفن زاغيت ايتفلطن إثيوبيا بتحتي آتميس استات 3000 وتادرات مس سوماليا بزغبرتو خلتاو سمع دما كحساب 7000 وتادرات اوافيران رام كرم حدت معلتات منستر قدات وصا جبسي كم اكل ناي تحدش عقب سلام اوصم سراويتا كتوافر مخانا ذكريم كابزي بتوسخه تسمع خلتين هاجرات إثيوبيا نمريتاوي حدنا الصوماليان نخبرت زت امامن تبصحنت بحري ختركب بزح ميداياوي اقداسنت كم زلونيا اتقلص ترامب خابز تفلالي هاجرات نزمت وسمويه ناي امريكا فيزا كم زدقف قليصم مروص بريزيدنت دونالد ترامب نيلن فيلدن في كرانس موسين بزحات كلزلو بروجرام إيميغريشن فيزا دقفو هيبوم ترامب نغايزطانيوس بوست ابزهبو حابريتا سرعات فيزا H1B ازيز فتو خبل كرم حجين زعانت فيزا ينافو من باروخات ذكريم في كين إيلانن وصايتات منغستات خكتاتلو بترامب زت تمزيوم في كنا أسرار حم قصار سرحت كالات أمريكا بمنقف بمتنخار قطو أمريكا زعبي قد زلو من ناي وصاي سرحتنياتات زل على قد كام زلوني قليتهم بتكالات أمريكا كابز بزحو كيلاتات العليه زد خمو سرحتنياتات موصار لمودن داخونه يمتصالو خبل قليت اللوم دقفت سدتنياتات ترامب بزي توطيعمو يركبوم فيك دحريت مدرس سرعات H1B تبتيخيه متكا يلو يخبل قليتهم ازون فيزاتات دس يبلوني سلازد ماتي سرعات ازينا نقبلوينا بزحات ناي H1B فيزا زلو مسبات زسرحو كلون كلو صبو سرعات يخبل ترامب قليتهم ترامب مكتلو جيدي فانسن نزعنت فيزا كنقفو صنيحميم يخون برابز حلف اوان جيدي فانس H1B فيزا ناو امريكا زغشو سرحتنياتات زقوصرن مسالاتاني نيروم يماناويان دقفت ترامب بمدره فيفي كم زي تحقسو يقلصلوم بمسرته بناي إيميغريشن مخرت
ትካል ባንደለስ ዘካየዶ መጽናዕቲ ካብቶም እዚ ቪዛ ዝተዋህቦም 73 ሚታዊት ህንዳውያን ክኾኑን ከለዉ 12 ሚታዊት ድማ ቻይናውያን እዮም ትራምፕ ኣብ ስልጣን ምስ ሓዘ ሰነዳት ዘይብሎም ስደተኛታት ናብ ሃገሮም ከም ዝስጎጉ ዝገልጽ ዘሎም ትራምፕ ዓቃባዊ ቃለ ምሕትት ካብ ኤለን ጸቕጢ ይግበሩሉ ኣሎ ዝብል ወረ ነጺግወሎም ኣብ ኣሜሪካ ገዛ ዘይብሎ ምናብ ጎደና ዝሓድሩን ሰባት ልዕሊ 770,000 ከም ዝበጽሐ ተገሊጹ ኣብ ኣሜሪካ ገዛ ዘይብሎም ቁጽሪ ሰባት ኣብ ዝለዓለ ደረጃ ከም ዝበጽሐን እዚ ድማ ብሰንኪ ዋጋ መነባብሮ ተፈጥሯዊ ሓደጋታትን ስደትን 18 ሚታዊት ሓዊሱ ኣብ ዝለዓለ ደረጃ ከም ዝርከብ መንግስቲ ፍሊጡም ብመሰረት ዝሓለፈ ዓርቢ ሚኒስትሪ ኣባይት ልምዓትን ከተማን ዝወጹ መረዳእታት 770,000 ሰባት ኣብ መዕቆቢ ወይ ከዓ ግዝያዊ ኣባይቲ ወይ ኣብ ጎደናታት ይርከቡ ክብል ጠቂሱ እዚ ቁጽሪ እዚ ብኤውሮጳውያን ኣብ ወርሒ ጥሪ 2024 ኣብ ሓንቲ ለይቲ ዝተኣከበ እዩ መንግስቲ ኣሜሪካ ኣብ 2007 ኣብ ኤውሮጳ ገዛ ዘይብሎም ሰባት ክወጽር ጀሚሩ ነይሩ ቁጽሪ ናይ 2024 ምስ ናይ ዝሓለፈ ዓመት ክነጻጸር እንከሎ ብ12 ሚታዊት ክውስኽ እንከሎ ናይ ሎም ዓመት ቁጽሪ ድማ ኣብ ታሪኽ እቲ ዝለዓለ ምዃኑ ይግለጽ ቁጽሪ ናይቶም ምስ ስድሮምን ፈተውቶምን ዝተዓቆበ ሰባት ስለዚ ተሓወሰ ቁጽሪ ገዛ ዘይብሎም ሰባት ዝያዳ ከዓቢ ትጽቢት ይግበር ብመሰረት ሰበስልጣን ዝሓበሬታ ዳርጋ ሓደ ዓመት ዝገበረ እዩ ኣብ ዝሓለፈ ዓመቱን ክራይ ገዛን ናብ ዶብ ዝኣቱ ሰባትን ወሲኹ ይብል ቁጽሪ ናይቶም ገዛ ዘይብሎም ኣሜሪካውያን ብ39 ሚታዊት ክውስኽ እንከሎ እቲ ጸገም ብፍላይ ኣብ 13 ቦታታትን ዝርከቡ ስደተኛታት ኣዝዩ ከቢድ ይብል እቲ መረዳእታ ኣብ ዝተኣከበሉ ምሸት ብውሕዱ 150,000 ትሕቲ 18 ዓመት ዝዕድሚኦም ህፃናት እዮም ልዕሊ 65 ዓመት ዝዕድሚኦም ገዛ ዘይብሎም ሰባቱን ብ6 ሚታዊት ወሲኽ እዩ ኣብ ሎስ አንጀለስ ዝርከብ ገዛ ኣልቦነት ድሕሪ 7 ዓመታት ንፍልም እዋን ብ5 ሚታዊት ከም ዝነከየ እቲ ሚኒስትር ኣፍሊጡ ዳላስን ቸስተር ካውንቲን ገዛ ኣልቦነት ምን ቁልቋል ርኤና ኣለዋ ገለ ሰበስልጣን ቁጽሪ ናይቶም ዕዋዝ ዝሓቱ ሰባት ብመውስኹ ቁጽሪ ገዛ ዘይብሎም ሰባት ልዑል ምዃኑ ይገልጽ ኣብ ዝሓለፈ ሒደት ዓመታት ብዙሓት ስደተኛታት ነቲ ዶብ ሰጊሮም ናብ ኣሜሪካ ከኣቱ ፈቲኖም እዮም ብሪፐብሊካን ዝመሓደራ ቴክሳስን ፍሎሪዳን 10,000 ስደተኛታት ናብ ከም ኒውዮርክ ቺካጎን ደንቨርን ዝኣመሰላ ብዲሞክራት ዝመሓደራ ግዛኣታት ሰዲደንን ኣብዘን ግዛኣታት ስደተኛታት ግዝያዊ መጽለሊ ክረኽቡ ዝኽእል እንኮላይ ዓቕሚ ኣለወን እንተኾነ ካብ ዝሓለፈ ወርሒ ጥሪ ጀሚሩ ቁጽሪ ናይቶም ዶብ ሰጊሮም ናብ ኣሜሪካ ዝኣቱ ስደተኛታት ብ60 ሚታዊት ከም ዝነክእን ብዙሓት ግዛኣታት ዶባትን ዓጼን ይርከባ ካልእ ብዙሓት ሰባት ገዛ ዘይብሎም ምኽንያት ተፈጥሯዊ ሓደጋታት ክኸውን ከሎ ኣብ ነሓሰ 2023 ኣብ ኣውራጃ ኸዋይ ብሰንኪ ዘጋጠመ ባርዓዊ 5,200 ተመዛበልቲ ኣብ ግዝያዊ መዕቆቢ ዝርከቡ እዮም ኣብ ደቡብ ኮርያ ብሓደጋ ነፋሪት 177 ሰባት ሞይቶም ቅድሚ ሒደት ሰዓታት ቁጽሪ ዝሞቱ 85 ከም ዝነበረን ሕጂ ድማ ሰራሕተኛታት ህጹጽ ረድኤት ቁጽሪ ዝሞቱ 177 ከም ዝበጽሐን ገሊጾም እታ ናይ ጁጁ መንገዲ ኣየር ዝኾነት ነፋሪት ካብ ባንኮክ ወጻኢ ኣብ ደቡብ ኮርያ ዝርከብ መዕርፎ ነፈርቲ ሙያንግ ክትዓልም ከላ መንገዲ ኣስዒታ ምስ መንደቕ ተሓምሺሻ ካብቲ ቦታ ዝተረኸበ ተንቀሳቓሲ ስእሊ ከም ዘረድኦ ቅድሚት ክፋለታ ነፋሪት ባህልሃልታ ከም ዝተዋሓጠት ይጠቅስ ጠንቅቲ ሓደጋ ዛጊት እኳ እንተዘይተፈልጠ ብሰንኪ ኣድማ ኣዕዋፍ ወይ ከቢድ ኩነታት ኣየር ክኸውን ከም ዝኽእል ኣገልግሎት ምጥፋት ሓዊ ገሊጹም እታ ነፋሪት 181 ሰባት ሒዛ ካብ ታይላንድ እያ ተበጊሳ መራኸቢ ብዙሓን መብዛሕትኦም ደቡብ ኮርያውያን ምዃኖም ይገልጽ ኣለዋ ዛጊት ሓደ ተሳፋራይን ሓደ ኣባል ሰራሕተኛታትን ብሂወት ከተርፉን ከለዉ እቲ ስርሒት ምድሓን ሂወት ይቕጽል ኣሎ ክሳብ ሰንበት ንግሆ ብውሕዱ 80 ሰራሕተኛታት ህጹጽ ረድኤት ኣብቲ ቦታ ከም ዝነበሩ ማዕከን ዜና ሮይተርስ ሓቢሩ ሓላፊ ኣገልግሎት መጥፋት ሓዊ ከም ዝበሉ ሓደ ክንፊታ ነፋሪት ኣይተጎድአን ዝሓለፈ ዓርቢ ዝተመዘ ግዝያዊ ፕሬዚደንት ደቡብ ኮርያ ቾይ ሳንግ ሞክ ኣብቲ ቦታ ተረኺቡ መምርሒ ከም ዝሃበን ቤት ጽሕፈቱ ኣፍሊጡ ይርከብ መዕርፎ ነፈርቲ ምዋን ኣብ ደቡባዊ ክፋለት ሃገር ዝርከብ ኮይኑ ኣብ 2007 ኣገልግሎት ምሃብ ከም ዝጀመረን እቲ መዕርፎ ነፈርቲ ካብ ኤስያ ንዝመጻ ነፈርቲ ዓቢ ኣፍ ደገ እዩ 175 ተጓዓዝትን 6 ሰራሕተኛታትን ዝሓዘት ነፋሪት መንገዲ ኣየር ጁጁ 7 C2
ብ216 ካብ ባንኮክ ታይላንድ ተበጊሳ በአቋጽራት ሃገር ከባቢ ሰዓት 3 AM መንገዲ ኣየር ጁጁ ነቲ ሓደጋ ሲዒቡ ኣብ ዝሃቦ መግለጺ የቕሬታ ሓቲቱ ይርከብ ኣብ 2005 ዝተመስረተ መንገዲ ኣየር ሓደ ካብቶም ዝዓበዩ መንገዲ ኣየራት ደቡብ ኮርያ ኮይኑ ትሕቱ ወጻኢታት ዘለዎ ኣገልግሎት ብምሃብ ዝፍለጥ እዩ እቲ ወኪል ዜና ወሲኹ ካብቶም ተሳፈርቲ 173 ደቡብ ኮርያውያን ክልተ ድማ ዜጋታት ታይላንድ ምዃኖም ገልጹ ይርከብ ዝኸበርኩም ተኸታተልቲ ቤን ቲቪ ንሎሚ ዝበልናዮ መሰናዶና ኣብ ዝውዲና ኣለና ምሳናት ስለ ጽናሕኩም ብልብነ መስግን በብዘለኹም ሰላም ተመነና